اس کو پاکستان نہ دے امریکہ دا یورپ دے اس کو بڑیر خار چپے جنے پا خواب مونگا چرتا تفصیل سرے او شیخ ہو دو چھے خلقو ویچ دالا چھ چل دے اس خوار چھ آم نو دا عاشق تمنا چھئی و دا محبوب یو بوسا غستے لیکن اغید پارا تمہید آڑے روگت پکائے عزیزانو دا حرم یاشتا چه سبا بارا ربی الاول دے دا بارا ربی الاول نمخ کے رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا عرفات پا میدان کی پا یو غنڈے ولارو آو صحابو تے تقریر کولو چھے اے صحابو تاسو با اغا وقت کے چکوئے چھے مسلمان حکمران با پا ملک کے دا سے اسباب جوڑائی چھے اغے سرابد دین جرڑے پری کی اے صحابو اغا وقت کے بچکا ہوئے چھے مسلمان حکمران با نہ پخپل دیندار وی او نہ بنور تد دین تلقین کئی اغا وقت کے بتاسو چکا ہوئے چھے حیا بلارشی ار سڑے چھے گوری بے حیا بشی خزو نبا شرم او پردہ او حیاء لارش علکان با بے حیاء شی جنکائی با بے حیاء شی اگر وقت کے بتا سو چکا ہوئے یو صحابی را پاسے در او اگر ہوئے چی یا رسول اللہ ما دا پارا خدا دعا ہو کا چی اللہ اگر زمانے تا ماو نرسائی چھے دکم زمانے حکمران طبقہ با دم ربی دین آیا اغا زمانہ اس داو کا ندا عزیزانو اغا خلق چھے پچا قوم اعتماد کرے ہو قوم دا دین او دا اسلام پا نم باندے دا دوی انتخاب کرے ہو نن اغا خلق پا منڈائی کے دا پنجاب دا غویانو پشان خرچو کا خرچ نکی ماتا ننم یو سڑیوی چھ مخدر تا ہوا ما کسو کم مالوالی ویلتا والی دی الیکشن کی نو درے دی مالزو ہو خلم بیوا کدا ای چوکرانا بچ ندی کنن پا یو ممبر الزام دے چھے 50 لاکھ واغستے نو پا بجلگر ملا با الزام وے چھے 1 کروڑ اغستی تاسو باویلے کنن نمرا نیکان نہیں چھے دا سنگا اوی بہر رنگے کے خواہی جام میں پوش بہر رنگے کے خواہی جام میں پوش من انداز قدت را میں شناسم وی ہر سنگ جامی چی آغندی واغندا ہر سنگ زان چی جوڑے جوڑ کا قد ملیشی پریٹ تراشی اٹھو پائی پسر کم نو پسر کا لیکن من انداز قدت را میں شناسم واللہ چیز استاد پند چال پی جنم پند دی پی جنم چی داران تو دی داتا کہ یاد کہی بہر رنگے کہ خواہی جام میں پوش ٹولو آئے نا نا پا وزن کیوں آئے وزن کیوں آئے بہر رنگے بہر رنگے بہر رنگے
کہ خواہی جام میں پوش من انداز قدت را میں شناسم وہ ہر سنگ جامی چی آغند و آغندا کبرگ جامی وی او کسپینی وی کلو پٹا دی تور وی او کسر وی او کزیڑ وی لیکن من انداز قدت را میں شناسم زستا د پند چال پی جنما پند دی پی جنما نو زمان عزیزانو عرض میں داو چی اغا زمانہ نن لوئے ظلم پا دے ملک کی چکم کی گی لوئے ظلم اغا پا دے ملک کی دا دین او دا اسلام دا ترقی دا پر ایچ کار نکی ایچ لوئے ظلم چی پا دے ملک کم شورو دے اغا ظلم دا دے چی سپ سکی گی ملا خرید کئی تا سو پوئے گئی پا خبر سپ سکی گی ملا خرید کئی چی گگشتو آواز ہو نکی گیا پوئی شو کراکول استاز دیا جنن کراکولی پا تاسو پوه شوئ لوی ظلم چې کم په دې ملک کېږي هغه ظلم دا دی چې ملا خرید کوي په دیوبند کې دیکھو وګورئ په دیوبند کې یو میټینګ وشو دعا وشوا دا لوی لوی اکابرین د دیوبند په کې ناست الله نن پا ملک خلق کینی دا دیوبن ناما بیودا ساخلی زما دے دا خدای پا ذات قسمی کپا پاکستان کے نن تا دا پاکستان نو مالی دا دا مولانا محمود الحسن شیخ الہند برکت تا سو پوشی پا خبر پاکستان آزاد کرے شیخ الہند مولانا محمود الحسن کرے دے پاکستان آزاد کرے مولانا حسین احمد مدنی کرے دے پاکستان آزاد کرے مفتی کفایت اللہ کرے دے پاکستان آزاد کرے مسلم لیگ کو نہ دے زمانہ پہ دے خبر پوئے گئی مسلم لکھو ناوے جوڑا کرے بلچالا ہوا اور آگلے نکاح پہ تاو تڑھنے ورشائی دا شیخ الہند تاریخ پہ ہندوستان کے ہو گورے زنن دا پاکستان خلاف نیم پاکستان دشمن نیم پاکستان زما ملک دے زما وطن دے تاسو راغلیا خلق یئی دانگا بنگا نراغلی یئی او پا ملکم قبضی کری دی زمونگ پاکستان ملک دے مونگ دا دے خاور پیداواریو خو ما سرا چکم ملک آزاد دے ما سرا اغا ہندوستان دے مانا روستو چکم ملک آزاد دے اغا چین دے ہندوستان ما سرا آزاد دے ننے ہوائی بیڑا اخپل ادا بحری بیڑا اخپل ادا جازون اخپل دی لارا اخپلی دی موٹر اخپلی دی سکوٹر اخپلی دی رکشے اخپلی دی سوزکا اخپلی دی دوائیان اخپلی دی کپڑے اخپلی دی میزائل اخپلی دی ایٹم بم اخپل دے لزر مربع میل کے زپ ہندوستان کے پسند 84 کے اگر زیدم ما پا ہندوستان کے یو میخ دبل ملکو نکتو یو میخ
ٹھیک شو خود کفیل دے ملک توائی سورتا ہوئی خود کفیل خود کفیل دیتا ہوئی ابل عورت یہ پی ڈبلو ڈی ایک سین ہو ما توی جی ز پاک پی ڈبلو ڈی ایک سین ہے بیاو ز پاک پی ڈبلو ڈی ایک سین ہے خالقہ یہ بکا نا ز پاک پی ڈبلو ڈی ایک سین ما ایک سین سے خبر آو آورا تا دا اغا پی ڈبلو ڈی او دا پاک پی ڈبلو ڈی ایک سین ہے چه کم پی ڈبلو ڈی دا پارا دا توربیلے ڈیم انگریزانو جوڑ کرے دے توربیلے ڈیم چا جوڑ کرے تاسو جوڑ کرے دے روٹی خلاصو تاسو جوڑ کرے دے توربیلے ڈیم چا جوڑ کرے دا ورسک ڈیم چا جوڑ کرے انگریزانو ایک سیانانو انجینئران وو سائنسدانان وو اور سب موجود وو سپرنٹینڈنٹ انجینئر وو چیف انجینئر وو ایک سی این وو ایس ڈی او وو اور سیئر وو بیا دا امریکی او دا لندن انگریزان ولی راضی او زما ملک دا پارا ڈیم ولی جو رہی وائی ننستا دا ملک او او خبر میں کوئی او شیخا بے خواہ گوری ما تو گوری چی کمس دے خواہ گوری دے خواہ دے خواہ گوری دے خواہ گوری خواہ ہم خوار کا میلہ خونہ دا لکھ خبر ہے بانی زان پہ تا سمدہ دا کابلہ دروازی خلق یہی کن دا کابلہ نبار چا شہر دا اس مالے یو چٹ چاہ رہا ہوگا نه شرمیدلو شرمیدلو ای پا پا بایسکوپونو کی بلو پرنٹ چلی گی بلو پرنٹ نو شرمیدل یا قوما چی مالا چٹ را لے گئی نو بلو پرنٹ گو رئی مکانا مور زی کانا دا سنیماغانو کی با خلق غل کئی او متیازی با پکی کئی کدی قوم ورطلل پریخ وقت او سمرا چی گوری نو دا دا سوٹمار زامن باورتا ناستی سمرا چی گوری سرمایدار و زامنو خوب کورونو که زان تا سنی ماغانی جوڑی کڑی وی سی آر بلو پریڈو نا رنگین تیلویزونو نا پا بنگلو پا کورونو که ای تا دا سنی ما ضرورت نیشتا دا دا سوٹای زامن چی دی دا ٹول لورس پا دغا زیک ورطاو دی رو دی کیگی کنکی نو مور زی کنا آغا ورز یو میٹنگو دا سنیما والا دی خدای تباہ و برباد کی میٹنگو ڈپٹی کمیشنر سرا جگڑے پا دیوا چی زمونگ ریٹ کم دے ریٹ کم دے زمونگ ریٹو چطول پکار دی نو ڈی سی ور سرا پا جگڑاو چی ریٹ دینا نور نشو چطولے چی زپی ورن نواتا مال پا سجا گڑا دا وی جی دا ریٹ کم دے ویستا سکا پرا اوچی چم ستا سکا پرا اخرم دام لا ریٹ کم دے مارا نیئی والکانو دا خدای خاطر اوکی سبلائی چه کم یو خبره کویم دغه په توپه د ویشتو دی خو چپ شئ کنه چې څوک تیریږي تیریږي دی بس غلی اوسئ کنه تاسو کینئ لږه لار پرېږدئ چې نو عرض مې داو چې عزیزانو دا ټول لعنتونه په یو ورځ کې ختمېدی شي که تاسو د دې بایکاټ وکئ دې خوا وګورئ ما تا گوره ما تا عرض می داو چه
ټول سيزونه پاتو ورځو کې ختموم درتا او کزما لاس کې قوت راغې په دې علاقه کې به زمانہ ویډیو گیم څو کوچلې ها نن د قوم بچي تباکی گی لگیا دے پو ویڈیو گیم باندے سکولو نا نوے بل سکار نا کئی تاسو خیال را گئی سکولو نا نوے خوزی مین دونا پیسے روڑی او ویڈیو گیم کئی دا ویڈیو گیم دے قوم او دے ملک تا سا ضرورت تے او پاکستانا خدا دے دا ماخام نرا تو اس تاوران کا دا سه لعنتی ملک خو په دې ځمکاډو په کار نه دی دې قوم تا د ویډیو گیم څه ضرورت دی شته ورته ما ته وګوره دې قوم تا د میوزیک سنټرو څه ضرورت دی نن پټول بازارونو کې قدم بیرته میوزیک سنټر دی قدم بیرتا نو دے قوم او دے ملک تا دا میوزک سنٹر او سا ضرورت تے فوراً ٹول میوزک سنٹر اے بندول پکار دی ٹھیک دا بیا دے قوم تا تا سو گو رہے چھے دا بار ملک نا وی سی آر رازی دوی تینا کسٹم ڈیوٹی اوچا تکڑا دا سوک شیطانان دی گورا دی مرائی نی انی سوک داس مکہ ہوئی ہوئی وہای پا داس مکہ از مکہ ہوئی لار بند کرتا لار بند کی بیر بانے ہوئی نارے تکبیر آج تخت ختم نبوت زندہ باد شان صحابہ زندہ باد انجمن تبلیغ قرآن و سنت زندہ باد عزیزانو وی سی آر نن ستا دا ملک گوٹھی دا ستا پا پاکستان کی دا جمیش پینا لویا دا لعنت شپا بلا نہیں دا سی دا کنا دا دا دنیا ڈمے دا جمی پشپا گڑی گی پا خواب دا جائز او ناجائز اختیار دا خدا او دا رسول پلاس کے ہو اوس دا جائز او ناجائز اختیار چھے دے دا تانے دار او دا تانے پلاس کے کدالا کے تانے او ویلے چھے دا ماروا دا بس بیائے گڑاوا او کوئے چھے ناروا دا نیشی گڑو لے یو حرامی ما سرا دا ڈی سی پا دفتر کے ناس ما تاوئی چھے جیز اک شپارس میں ہوکا مال چھے سے شپارس تھی ہوکا وی درور وعدے میں دے چھ دا ڈسکو اجازت راتوں کی اس تیمان کا ذب ہوئے گم چھ ڈسکو ستا ہوئے نما ڈی سی تاوی چھ جی دا ڈسکو گواد نا ڈی سی شریف سڑے ہو ماتوی چھے آپ جانتے ہیں ڈسکو کس چیز کو کہتے ہیں مان مجھے تو پتہ نہیں ہے ڈسکو کچھ شاید لیسنس میسنس ہوگا یا کچھ بنا رہا وہی چھے نہیں اس کی بائی کی شادی ہے ڈسکو ڈانس ہے ڈانس اور خاص قسم کا ڈانس ہے انہا للہ یہ رہا دیڑی سی پا مخ کی میں پا دیزے پا سکوالو آگا ساڑی ودا زلیل بچی ہے نمال ماں تسنگا ویچی شپارس میں ہوگا جدا ڈسکو اجازت رہا تو داستا ملک شو نازیزانو آگا کم ڈن توب ہو کنجر توب دے چاگا پا دے ملک کے لاب پاتے دے بیا دا لکان وی سی آر کور تا یو سی او لس روپے ٹکٹ پہ ہو لگئی نو ٹولش پا دا لونڈان کور تا بوزی او درے سلور ات سو روپے پہ باندی پیدا کی او تر سارا پوری وی سی آر گو داستا دا ملک حکومت تے بیا پا ملک دی وزیرانو گورا افتخار گیلانی سید افتخار گیلانی پا قومی اسمبلی کی او بل پیش کئی جا
چه دا حدود چی دی لاس غسول دا غلنا و زناکار سنگسارول و دا و دا دا ظلم دے دا ختمول پکار دی تاسو خیال را گئے جی نند آغا سارے چه پا کوات کی قوم پلتو والو او فیل اکڑو چونکہ پیپل پارٹی سرے تعلق ساتلو دوی راوستو او سینیٹری کو او پا مرکز کی وزیر جوڑو عوامی حکومت دیتا ہوئی عوامی حکومت خود دیتا ہوئی چه قوم سوک رت کی اگا سریلا با پا ملک کے زیر نور کے ٹھیک دا قوم پا پنجاب کے ٹکا خان رت کرو ووٹے والا ور نکڑو ممبر نکڑو چه قوم ٹکا خان رت کرو دوی راوستو دا ٹول پنجاب گورنر لے لگو دیتا عوامی حکومت پہ عوامی حکومت ہمارا عزم غربت کا خاتمہ الحمدللہ دیر خوش آلے گم چه دا چینو پا زیر در باندی یوری اسکلے کی دیر خوش آلے پرونوے توری چاہے لس روپے کلو گرانے شوی خدایا پاکا نورے گرانے چینی پشپارس روپے کلو شو دیر شکر دی